اقرار الحسن صاحب کوں میں داد ݙینا، میں سلام کرینا اوکوں۔ سارا کجھ جو اے لکے چھپے آستانے بݨائی ٻیٹھن، جاہلی پیر، بدتمیز، بغیرت لوگ جنہیں کوں چھی کلمہ تک نہیں آندا۔ تے حق خطیب۔ ٹھیک ہے، حق خطیب، او حق خطیب کوئی نہیں حضور۔ ہاں۔ ٹھیک ہے، او حق خطیب نہیں، جیکوں چھی کلمہ نہیں آندا، کیا او حق تے ہے؟ جیکوں ایمان مفصل نہیں آندی، او حق تے ہے؟ ہاں۔ ٹھیک ہے، جیکوں قرآن دی سدھی آیات کوئی نہیں آندی، او حق تے ہے؟ اقرار الحسن صاحب کوں میں سلام کرینا، او اپݨی جان ہتھیلی تے رکھ تے، ٹھیک ہے، آستانے تے ڳئے۔ آستانے تے ڳئے، اکھ چوں کل کڈھݨا، اکھ چوں لوہے کڈھݨا، یہ کرنا، وہ کرنا، صاف ظاہر ہے دعویٰ ہوئے۔ کوئی اولیاء دا کم نہیں حضور، اے تاں بھوپے ملنگے، اے تاں بدتمیز بغیرتیں گمراہ لوگیں دا کم ہے حضور۔ اولیاء اللہ تاں قرآن دی آیات پڑھن لوگیں دا دل جیت گھندن۔ السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا دوست عرفان ماہی تے اڄ میݙے نال قاری علی اکبر شاہ صاحب دوبارہ موجود تھی ڳئے نویں ویڈیو تے خوبصورت ویڈیو دے نال۔ انہاں دی پہلی ویڈیو بڑی دھماکے دار آئی ہے، اونکوں ٻہوں زیادہ سپورٹ کیتی تے حوصلہ افزائی کیتی ہے۔ اڄ دا موضوع اساں گھنسے حق خطیب تے بمقابلہ اقرار الحسن۔ جی قاری صاحب، مقابلہ جات وی ݙٹھے وے، اقرار الحسن 14 فروری دی یعنی کہ کال ݙتی ہئی بھئی میں آساں آستانے تے۔ جی، جی۔ اور اوں واقعی اپݨا جیڑھا وعدہ ہئی پورا وی کیتا ہے۔ حضور۔ جان اپݨی ہتھیلی تے رکھ تے ڳئے تے لیکن اونکوں ٹائم ہی نہیں ݙتا، 4 گھنٹے۔ تے اوندے بعد یعنی کہ او واپسی شکر ول ہن، او آہدے پئے ہن سارے موبائل کھس گھدے نے ساݙے نال۔ جیڑھا کجھ کیتا اس نے اللہ بہتر ڄاݨدے، لیکن سوشل میڈیا تے ایویں ہے۔ میں ہݨ قاری صاحب تہاکوں ہک ڳالھ کراں، یزیدیت کوں زندہ کرݨ دا ناں حق خطیب ہے، یزیدیت کوں مٹا ݙیوݨ دا ناں اقرار الحسن ہے۔ واہ واہ، کیا بات ہے۔ خدا دی قسم آہداں اقرار الحسن صاحب کوں سلام ہے، اے ویڈیو اوندے تک پہنچے، او سݨے۔ جی ہاں۔ ٹھیک ہے، اقرار الحسن، او حق خطیب یزیدیت کوں زندہ کرݨ دی کوشش کیتی ہے، اوکوں اے پتہ کائنی جو رسول اللہ دے غلام ہی وسدے پئے ہن۔ اچھا۔ ٹھیک ہے، یزیدیت کوں مٹا ݙیوݨ دا ناں اقرار الحسن ہے، اوکوں سلام ہے، اوں بندے جان ہتھیلی تے رکھی ہے، او بندہ توڑ پہنچے، ورنہ اڄ کیکوں جان پیاری کوئی نہیں، میکوں ݙسو۔ صحیح۔ اڄ تاں کہیں کوں کنڈا لڳ پوے، او آہدے، اوئے ہوئے ہوئے ہوئے، میں کیا تھی ڳیا؟ حق خطیب دے بارے کیا آکھݨا چاہسو؟ حق خطیب سوہݨا، میکوں اے ݙساؤ، پیر دا کم ایہو ہے جو اکھیں اچ کل ٹھوک تے کڈھ گھنݨا، ٹھیک ہے، لوہا ٹھوک تے کڈھ گھنݨا، ٻاہیں چوں چیناں کڈھ گھنݨا، اے پیریں دا کم نہیں۔ ہاں۔ پیریں دا کم اے ہے جئیں ہکی نگاہ دے وچ 90 لکھ کافراں کوں کلمہ پڑھا ݙیوݨا۔ اچھا، او اے ناں گھندا پیا ہا اوں ٹائم، او ناں گھدس خواجہ محی الدین چشتی اجمیری تے ایہو ناں۔ سوہݨا، اوکوں تاں اوں خواجہ صاحب سدھا ناں وی نہ آندا ہوسی۔ اچھا۔ معین الدین ہے یا محی الدین ہے، کیا ہے، کیا نہیں، اوکوں تاں پتہ ہی کوئی نہیں حضور۔ اڄ ݙیکھو، پیر بندہ لبھے، پیڑ بندہ نہ لبھے۔ اے خطیب پیر تاں کوئی نہیں ہے، تاں پیڑ ہے نامراد۔ ہک اے یضل بہ کثیرا ویہدی بہ کثیرا۔ میں تاں اے آکھساں، جیڑھے لوگ دم کراوݨ ویندن، صحیح۔ ٹھیک ہے، میݙے ذہن مطابق او دائرہ اسلام توں خارج ہن۔ ٹھیک ڳالھ ہے۔ بھئی صاحب ذرا جیکوں چھی کلمہ نہیں آندا، او ٻنہیں کوں کیا دم کریسی؟ ٹھیک ہے، جیکوں ایمان مفصل نہیں آندی، او ٻنہیں کوں کیا دم کریسی؟ اے تاں ٻہوں وݙی ڳالھ کیتی کھڑے۔ ہاں، ٹھیک ہے۔ جیڑھے لوگ خود پہلے ݙیکھو نا سئیں، جی ہاں۔ دم اوندے کول کرویندے جیکوں کجھ آندا ہووے۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ دم وی کریندن، بزرگ وغیرہ سارا کجھ کریندن، دم پھوکا، قرآن برحق ہے، کلام برحق ہے۔ سوہݨا، جیکوں آوے نا سوہݨا، اساں تاں منیندے ہیں، میں خود الحمدللہ قرآن دا مکمل قاری ہاں، ٹھیک ہے؟ جی ہاں، پکا حافظ۔ پکا، میکوں ادھی رات کوں کوئی فون کرے، اتھوں پڑھ، میکوں نندر ہووے، میں تاں شروع تھی ویساں۔ کیا ہے، میکوں آندا جو ہے۔ کیا بات ہے۔ جیکوں حضور پہلا کلمہ نہیں آندا، ہوں اپݨا آکھو کوں، حق خطیب کوں آکھو، بھئی اسلام دے ابتدائی ارکان ݙسا ݙیوے، میں اوکوں پیر بݨ ویساں، ورنہ گمراہ ہے، لعنتی ہے، بدتمیز ہے۔ اوندے کول بچو۔ اقرار الحسن صاحب کوں سپورٹ ہے، میں سلام کرینا، مزید اوندی حوصلہ افزائی کرو۔ اوں بندے بالکل جہالت کوں مٹاوݨ دی کوشش کیتی ہے اور انشاءاللہ مٹا وی ݙیسی او بندہ۔ حضور حق خطیب صاحب جیڑھے ہن، حق خطیب صاحب، جی ہاں۔ میں تاں اڄ تک نیٹ دی دنیا اچ نہ اوندا کوئی بیان سݨے، نہ اوندی کوئی حدیث سݨیے، نہ اوندی کوئی قرآن دی آیات سدھی سݨیے۔ کو آبا خیبو خواہ لکیر دا فقیر خود ہے، او کیا قرآن دی آیات پڑھسی؟ اچھا، محفلاں تے ݙیہدے سے، اے تاں وݙی ساری کرسی، صدارت دی کرسی۔ ایہا تاں مین وجہ ہے حضور ساݙی۔ اچھا۔ ٹھیک ہے، ساݙے دماغ دے اتے، عوام ساݙی دے دماغ دے اتے زنگ لڳے پئے ہن۔ ایہا تاں ساکوں سمجھݨ دی اساں کوشش نہیں کریندے۔ او بے شک چڑھیا ٻیٹھا رہے کرسی تے۔ اچھا۔ او بے شک کݙاہیں کوئی بیان، حدیث، کوئی بیان نہیں، کوئی حدیث نہیں۔ پڑھدا ہوسی۔ او شعر حضور ہکو پڑھدے، ڈاکٹر علامہ اقبال صاحب دا۔ لیکن اے ہے جو پہلے اوکوں آکھو، جے توں سکھݨا چاہیں کجھ تاں پہلے علی اکبر شاہ کول آ تے سکھ۔ ہاں، نمبر ݙسو اپݨا۔ جی، 0300 4219946۔ جی ہاں۔ جے کجھ پڑھݨا چاہیں، جے تے مسلمان بݨنا چاہیں پورا، تاں پہلے ساݙے کول آ سکھ، تے بعد دے وچ توں لوگاں کوں، ٹھیک ہے، دم کر۔ او شعر حضور او پڑھدے، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں۔ ہݨ جیویں او او پڑھدے، میں اونویں پڑھاں یا پہلے سدھا پڑھاں؟ جی تساں پہلے ہوندا پڑھو۔ ٹھیک ہے۔ جے اپݨا کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں کیا چیز ہے لوح و قلم تیرا۔ میرے کوں تاں پتہ ہی نہیں جو کیویں پڑھدے، لیکن اصل شعر حق خطیب صاحب ایں ہے، گمراہ صاحب ایں ہے۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں۔ تیکوں علامہ اقبال دا شعر نہیں آندا، جاہل آ، توں لوگاں کوں کیا شفا یاب کریسیں تے کیا دم کریسیں؟ اچھا جی دوستو، قاری علی اکبر شاہ صاحب اپݨا یعنی کہ ما فی الضمیر بیان کریندے پئے ہن، کیونکہ کافی بندے تپے ہوئے ہن، کیونکہ پہلے تاں حق خطیب کوں منیندے ہاوے، منیندے ہاوے تاں؟ سئیں، پہلے تاں ݙیکھو صاف ظاہر ہے، لوگ جیویں ہک من گھڑت جیویں کریندا ہا، کریندا ہا، لیکن اصل اوندا جیڑھا ضمیر ہے، او تاں سامݨے ہوݨا ہے۔ بندہ سامݨے آ۔ کھاندا چور ضرور پکڑیج پوندے حضور۔ اچھا۔ جی ہاں۔ جی دوست۔ اساں ݙیکھو، اساں حضور مکدی ڳالھ اے ہے، اساں الحمدللہ حق دے نال ہیں، کیونکہ یزیدیت کوں حسین مٹائے اور حق نبی دی امت تک سامݨے کیتا ہے۔ صحیح۔ ہاں۔ جی دوستو، قاری علی اکبر سر نال ہم اور اپݨا ما فی الضمیر حق خطیب تے بمقابلہ اقرار الحسن دے بارے اپݨا خیال پیش کریندے پئے ہن بھئی صحیح اقرار الحسن ہے یا حق خطیب ہے، ٹھیک ہے۔ اور باقی جیڑھے، اچھا، اوندے کجھ یعنی کہ مریدین جیڑھے ہن، او تاں اوندی سپورٹ اچ آہدن، اساں تیری جان قربان کر ݙیسوں حق خطیب دے۔ بس او والا او جان قربان کریسن، انہاں کوں گھر آلیاں تھی ڳیاں، ٻال تھی ڳئے، انہاں کوں پیارے کر، او کوئی وادھو ہوسن حضور، او اکے ودے ہوسن اپݨی جان کول۔ جی ہاں۔ جان قربان کرو، حسین دے ناں توں کرو، یزید دے ناں توں جان قربان نہ کرو۔ ٹھیک ہے دوستو، نویں ویڈیو نال تب تک کے لیے اللہ حافظ، ملسوں، بہت شکریہ، السلام علیکم۔